واحد السلام عليكم حبيباتي، كي دايرين لاباس؟ نتمنى تكونوا بخير وعلى خير. Bonjour les amis, j'espère que vous allez bien. Je viens avec une recette aujourd'hui, vu que c'est la période des crêpes. Du coup, j'ai une petite recette avec les crêpes salées. Et du coup, c'est franchement, c'est très très facile à faire pour le repas du soir. une petite recette vite fait bien fait. حبيباتي، جيتكم اليوم بواحد الوصفه ديال لي كريب مالحين معمرين لوجبه العشاء، خفيفه سهله يعني في متناول الجميع. ونتمنى يعجبكم الفيديو، وما تنساوش ما تقولوش عليا لي كومونتير ديالكم، التعاليق ديالكم واللايكات البارطاج، واللي ما تابوناش يتابونا باش يوصلوا كاع الجديد ديالي ان شاء الله. لي زامي n'oubliez pas de liker, s'abonner si vous n'êtes pas encore abonné pour recevoir toute nouveauté et vos commentaires aussi. Voilà, on passe à la suite. Gros bisous. على بركة الله غادي نبداو لي كريب ديالنا مالحين. On va commencer nos crêpes salées. Donc j'ai deux œufs، عندي جوج ديال البيضات، نص لتر ديال الحليب، 500 مليلتر دو لي، 50 غرام دو بور فوندو، 50 غرام ديال الزبده مذوبه، 225 غرام دو فارينه، 225 غرام ديال الطحين. Après, هنايا عندي un peu des herbes aromatiques. Vous pouvez mettre ce que vous voulez. شي شويه ديال يمكن لكم ديروا داكشي اللي بغيتو، قزبر، معدنوس، شويه ديال الثومه، المهم داكشي كيبقى اختياري ديالكم. un peu de poivre، le poivre الابزار. فوالا البزار والملحه خلاص على حسب الذوق. Voilà, donc je commence. Je mets du lait, du beurre, كندير كاع السوائل. Après les herbes مع الابزار والملحه. Et après je mixe avec ça, avec le plongeur, mixeur plongeur. Donc après avoir mixé tout ce qui est liquide, je viens de rajouter la farine. Après je vais remixer encore. Donc بعديا البنات خلطت كاع السوائل، زدت دابا الطحين، وغادي عاوتاني غادي نعاود نميكسي عاوتاني بالميكسور بلونجور. Donc voilà, après avoir mixé tout, c'est comme ça. Je sais pas si vous voyez. C'est comme ça. Voilà. Et maintenant, je passe à la cuisson. D'abord, غادي ندوزيها البنات نطيب معكم واحد اون كريب وحده، ومن بعد انا غادي نكمل حتى نسالي نوريكم المتبقي. هوب انا طيبت الاولى. فوالا هكا ملي كنشوف الجناب بداو كيطيبوا ليا، بداو كيتقلعوا شي شويه من المقله، صافي راه كنعرف راها طابت من التحت وكنقلبها. دونك جو سورفاي لو كوتي ديك سا كومونس ا سي ديكولي، اي با سا فو دير كو سي بون، اي جو تورن دو لوتر كوتي. هانتوما كتشوفوا راه بدات كتنفخ، ملي قلبتها كتنفخ. Vous voyez, ça commence à gonfler. Bon, je sais que presque tout le monde sait faire les crêpes, mais en cas où, je mets la recette pour... on sait jamais. Voilà. Et voilà يا حبيباتي. إذا أنا غادي نكمل نستمر هكا حتى نسالي الكمية اللي عندي ديال العجين ديال العلاقة، ومن بعد نوريكم المتبقي. Donc voilà, moi je vais continuer comme ça jusqu'à ce que je finis
tout ce que j'ai et après on se retrouve après pour la suite. Voilà يا البنات انا ساليت الكريب ديالي جي فيني مي كريب ça m'a donné 9 دونك عطاتني 9 ديال الكريب من هذا الحجم هذا. Voilà 9 comme ça et après on passe à la suite. Donc là je prends une noisette de beurre كناخذ واحد شويه ديال الزبده كندوبو بحال هكا كنقص على العافيه. دونك هنا كناخذ لا كريب كنديرها في واحد لاسيات غارقه. جو مي دون اون اسيات كروز هكا تبصل غارق كندير عليه لا كريب بحال ما هكا. كناخذ بيضه بسم الله اوبا بحال ما هكا كنضربوها بالفرشيطه. On fait battre juste un tout petit peu. Hop. Alors, je prends du cachère. كناخذ ديال البنات الكاشير يمكن لكم تاخذوا اللي بغيتو اللي عندكم في الدار. Voilà, j'ai pris ça. Après, vous pouvez prendre ce que vous voulez, du lardon, du saumon fumé, de tout ce que vous avez. Moi, j'ai ça à la maison, j'ai pris ça. Donc, j'en mets un petit peu. À peu près hein. Et du fromage râpé. بعد كندير الفرماج محكوك. الفرماج تا هو كيبقى على حسب اللي بغيتو. الفرماج بغيتو الفرماج الاحمر يا الفرماج moi j'ai mis un petit peu et après sur deux كنطويها على جوج. je le plie comme ça. Voilà, après كناخذ هاد لا كريب ديالي هوب كنهزها بحال ما هكا. je la porte comme ça et je la pose sur la poêle. Ça va pas s'ouvrir, hein. Ça reste comme ça à feu doux. كنقص على العافيه. Après je ferme le temps que les œufs le temps de la cuisson des œufs. Après, la cuisson des œufs, franchement, c'est selon ce que vous aimez. Si ça soit bien cuit ou moins. Après, j'ai pas de temps pour la cuisson. Moi, c'est à peu près. فوالا. اذا بالنسبه للطياب يا البنات على حسب كل واحد واش كيبغي البيض يكون طيب بزاف ولا يكون يبقى شي شويه خضر. على حسب كل واحد وكيفاش كيبغي الطياب ديال البيض. انا كنخليه تقريبا ما عنديش الساعه بالضبط شحال ديال الدقائق زعما كنخليها مي ان بو بري كنشوف على حسب. فوالا. Alors يا البنات juste un truc. Quand j'ai mis les œufs, le fromage et tout le reste, j'ai oublié de mettre le sel et du poivron. Donc voilà, ne tombez pas dans ce que je viens de faire. Voilà, vous pensez à mettre un petit peu du sel, un peu de poivron, juste pour le goût. يا البنات نسيت ما قلت لكمش راني نسيت ما درت الملحه والبزار. دونك فوالا هكا كتشوفوا هاني حيدت ان بو بري. كنشوف هكا الجنب بون صافا. هوب دونك دابا غادي نقلبها. Voilà, comme si je vais la plier. هكا يا البنات je les tourne de l'autre côté et je ferme encore. هوب ها كيفاش كيجينا من بعد ما كنقلبوهم بجوج ديال الجوايه كنقيسو هكا باش نشوفوا واش البيض طاب. كيبان لينا شي شويه فارم راه مزيان.
دونك راه بالنسبه لي انا سي بون راه طيب. دونك جو توش كوم سا بور فوار لا كويسون دي زوف اي ابري جو بيس كنحطو فوالا وكنقدمو بحال ما هكا على هاد الشكل مع سلاطه في الجم مع شلاضه ومطيشه بالنسبه لو غوبا ديال الليل العشاء. فوالا بور لو غوبا دو سوار سي بون. الوغ اتون غادي نحل بحال ما هكا. يم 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 كيجي داك الفرماج دايب كيجي بحال ما هكا. انا بالنسبه ليا لا كويسون سي بارفي. اي فوالا جو دي بون ديغوستاسيون. شهيه طيبه. نتمنى انكم تجربوا هذه الوصفه لانها فريمون زوينه بنينه بزاف زعما ماشي ما كتكلفش بزاف. داكشي اللي عندكم في الدار تحاولوا تحطوه في وسط هذاك لاكريم اللي كاين عندكم، يا الكاشير يا زعما اللي كاين. يمكن ديروا الطون يمكن ديروا داكشي زعما اللي عندكم في الدار. فوالا نتمنى تعجبكم الوصفه ديال اليوم. ما تنساوش تدعموني بلي لايك البارطاج جيم et voilà la prochaine inchallah. J'espère que vous allez aimer cette petite recette et gros bisous à tous et à très bientôt. Bisous.